اسان کي سيکارڻ جي لاء ڀڳوان اهڙي ليلائون ڪندا آهن. هڪ بار ڪبير ديوتا کي اڀيمان ٿي ويو ڪي مان وڏو ڌن جو راجا آهيان، مذاق ٿوري نه. هاڻي مان سڀن جو ڀوڄن ڪندم، خزاني جي ڪمي ٿوري آ. سڀن کي نمنترڻ ڏئي آيو، ليڪن اڀيمان. شو ڀڳوان وٽ به آيو، پرڀو ڀولي ناٿ، ها ڀائي، اچجو پرڀو، ڀوڄن بڙيا، ڪئي طرح جا وينجن ٺهندا، ڀوڄن سويڪار ڪجو. ڀولي بابا سمجهي آ، من ۾ اڀيمان آ، ته شو جي مسڪرائي ڪري چون ٿا، هڪ ڪم ڪيو، مان نه اچي سگهندم، شري گڻيش کي تان وٺي وڃجو. ٺيڪ آ پرڀو، ها هي به اکين تي، ڪائي ڳالهه ناهي، شري گڻيش ئي اچن، پتا نهين پتر هي سهي. گجانند ڀڳوان ويا، انهن سان به ڳالهائڻ لڳا، ڪبير ديوتا اچو اچو گجانند جي، سون جي ٿالهيء ۾ توهان کي ڀوڄن ڪرائيندم، ها ائين ٿوري ناهي، لڊو کائو، پيڙا کائو، ملائي کائو، جيڪو به کائو. ها ها ڀائي بک ڏاڍي لڳي آ، چڱي طرح کارائبو نه؟ چيائين چڱي طرح؟ سائين اهڙو کارائيندومانو ته هالي ته. ڪئي سال توهان کي بک ئي نه لڳندي. چئو هري رام. پوء ته بس ڀوڄن چالو ٿيو. وڏا وڏا ڀنڊارا ها، ليڪن سامهون کائڻ وارا ته گجانند ڀڳوان ها. سڀ لپيٽي ويا. دوڌ، چانول، دهي سڀ کائيندا کائيندا ويا. چئو هري رام. لڊو سڀ ختم ٿيا، دال، چانور، روٽي سڀ ختم ٿيا. هاڻي حيران ٿيا. گجانند ڀڳوان چيو ڀائي جلدي کڻي اچو بک لڳي آ. کيرڻي کڻي اچو. کيرڻي کڻي آيا. ٻه چار بالٽيون ته ائين پيا ڄڻ ڪوئي مک ۾ آچمن ڪئي اٿئون امرت جو. اهڙي حالت ڪري ڇڏي گجانند ڀڳوان سڀ چٽ. اري ڀئيا مون کي بک لڳي آ. ڪيو ڇا ٿا ڪبير ديوتا؟ چئو پيا ڪئي سال بک نه لڳندؤ. هاڻي پسينا اچي ويا ڪبير ديوتا کي. بيهو بيهو. اري ڦل ڦول ئي کڻي اچو ڀئيا اسان ايڪادشي ڪري وٺنداسين. ڪبير ديوتا چوڻ لڳو، سڄو ڀنڊارو اڪيلو کائي ڪري ايڪادشي؟ اها ڪهڙي ايڪادشي نئين نڪتي آ؟ ها ها سائين هٿ جوڙيا. هاڻي جيڪو آيو اهڙي حالت ڪئي گجانند ڀڳوان سڀ جا سڀ ڀيتر. ڪجهه به نه بچيو. گجانند ڀڳوان چوڻ لڳا، ڇا کارائيندو؟ ڪبير ديوتا، هان؟ اري ڀئيا ڏاڍي بک لڳي آ. ڪبير ديوتا ڪاٽو تو خون ۾ هٿ جوڙي بيٺا، پرڀو، پرڀو، ڀڳون چئي، ڇا ڀڳون؟ چئو پيا ڀنڊارو ڪيو آ، ائين کارائيندم، هو کارائيندم، اڃا ته اسان جا پتا جي نه آيا اٿو. پٽ کي سنڀالي نه سگهيا آهو، بابا جن اچن ها، انهن کي ڇا کارايو ها؟ ڪن پڪڙي توبهه ڪئي. چيائين، منهنجي توبهه، پريوار جي توبهه، وري ڪڏهن مان اڀيمان نه ڪندم، پرڀو، وري ڪڏهن مان ائين نه چوندم، پر هڪڙي ڳالهه پڇان، برو نه مڃجو. ڇا؟ هي گجانند ڀڳوان، توهان ته وگهن دور ڪندا آهيو، توهان آيؤ پوء ته پاڻ وگهن دور ٿي وڃڻ کپن ها، الٽو توهان آيؤ ته مان توهان جي سيوا نه ڪري سگهيو آهيان. کلي ڪري گجانند ڀڳوان چوڻ لڳا، ها ها، بلڪل صحيح ٿا چئو. مانجي اچڻ سان ئي توهان جو وگهن دور ٿيو آ. چيائين، ڪهڙو وگهن دور ٿيو آ؟ چيائين، وگهن توهان جي اندر هيو اهنڪار روپي، انهي کي ئي دور ڪرڻو هو. هي ڪبير ديوتا، ٻاهريان وگهن ته ننڍا آهن، اصلي ته ڀيتر آ جيڪو اڀيمان روپي وگهن ٿيندو آ. بولو وگهن هرتا ڀڳوان ڪي. هري رام.